donc quand même je vais le schématiser. On a mon montage là. Donc une résistance avec un générateur de tension. Un générateur de courant en parallèle avec une résistance. R2. Et DSC VE, IE, R1, AV, VS, et d'ici bêta IE, le courant est la bêta IE, R2 et DSC VS, et là c'est IS. D'accord? Donc il nous demande tout d'abord de déterminer les paramètres hybrides de ce quadripôle. Donc, toujours, on doit mettre notre équation, nos équations, plutôt, les deux équations, VE, donc les équations qui nous permettent de déterminer les paramètres hybrides sont VE est égal à H11 IE plus H12 VS. Donc, et on a aussi la deuxième équation, c'est IS est égal à H21 IE plus H22 VS. Donc, on écrit aussi la forme matricielle. Donc, IS est égal à H11, H12, H21, H22 fois IE VS. D'accord? Donc, on va les déterminer à partir de ce circuit-là. Donc, il y a un circuit équivalent et on va déterminer les paramètres hybrides. Donc, on définit H11 à titre de rappel. H11 est égal à quoi? Est égal à VE sur IE lorsque VS est égal à 0. Oui ou non? Donc, VS est égal à 0. On peut déterminer H11. Donc, ce circuit-là, il devient comment? Comment on le présente? Donc, Rana VS est égal à 0. Donc, on va jouer sur ce circuit. Hein. Donc, Shiwali Rana. VS est égal à 0. Donc, le circuit, le parti Hedeka, Bishtwali, Kifen Haka. Donc, la relation entre VE et IE, VE, IE. Donc, le circuit, il devient comme ça. Donc, du coup, H11 est égal à R1 qui fiche. Donc, on VE est égal à R1 fois IE, d'après la loi des maths. Donc, le VE haka. Donc, du coup, on a cette tension-là. D'accord? مدام كمان مدام الاسم فيس ايجال زيرو الشطر اليمين ذاك يمشي يتنحى هكا ولا on n'a pas une relation هنا احنا شهمنا فيه توا VS est égal à 0 وباش يتنحى هو ما انت مش باش تخدم عليه تخدم على البارتي هذيا فهمت؟ هو باش يتنحى ديجا VS est égal à nul ما فهميش هذيك داكوغ مي انت تخدم مع حاجنا بالريلاسيون entre VE et IE داكوغ donc du coup VE sur IE est égal à R1. Donc, avec la condition que VS est égal à 0. Donc, يعني احنا مشينا بالعكس فهمت؟ عطانا دي بارامتر ومشينا بالعكس الخدمة اللي كنا نخدموا فيها. فهمتوني ولا ليه؟ Donc, يعطيك المونتاج équivalent avec des paramètres وإحنا نطلعوا. Pardon, je ferme la. Pardon. Donc, est-ce que c'est clair l'idée ou non? Donc, sous cette condition, on va travailler les paramètres hybrides avec les conditions que VS, mara VS égale à 0, mara IE est égal à 0. On doit les appliquer sur ce montage-là. D'accord? Mais, donc, dans ce cas-là, on a le H11
le H11 est égal à R1. مدام نعم. مدام يا اخي مش المونتاج ايكيفالون نعرفوها احنا سيبوزي معناها هو pour les quadripoles يعطيك un circuit qui contient des résistances, des capacités, des inductances, etc. Donc ومن بعد نطلعوا به نخرجوا احنا المونتاج ايكيفالون. معروف هو المونتاج ايكيفالون. قلنا pour chaque paramètre soit hybride, impédance, admittance كل واحد عنده المونتاج نتاعو. D'accord, oui ou non? اي ما Mais نجمش نقول اللي الريزيستانس هي اش 1 خاطر نعرف ان المونتاج ايكيفالون معناها باش تطلع لي اش 1 الريزيستانس الاولى وغيلي ان جينيراتور دو تونسيون معناها باغي نعرف وي شفت اللي انت باش تطبق باش تقولها الاش 1 est égal à R1 H1 2 H2 1 plutôt est égal à AV ولا H اي مدام دوني دو كور خاطر يتسمى نورمالمون هكا ولا مش يتسمى دوني دو كور. ما سمعتكش مسيو شو قلت لي؟ مدام مش يتسمى دوني دو كور معناها زايد مدام نعملوا في نحسبوا في كل مره الهاش 1 وهاش 2 دوني دو كور خاطر هذوما مدام تو سيركوي ايكيفالون هذا نعرفوه في الكور ونعرفوا كل واحده شنو صحيح ولا؟ جو سي اما ينجم يعطيكوا دوطخ بارامتر. انا عطيتكم لهنا حاجه سامبل. فهمت شنو نقصد ولا لا؟ واضح دونك مثلا افي يعطيه لك بارامتر اخر وفي وسطه دي دوطخ بارامتر. الافي باش تولي اون فونكسيون. فهمت شنو نقصد ولا لا؟ اي صحيح فهمت. فوالا دونك البيتا اون فونكسيون ينجم يعطيه لك. تو لهنا ظاهر هي لي بارامتر انت تعرفهم. مي انا نوريك في الطريقه كيفاش تمشي من مونتاج ايكيفالون باش تطلع لي بارامتر الاخرين. داكور دونك بي وعنا هنا ال H12 est égal à VE sur VS lorsque IE est égal à 0. D'accord? Donc, VE sur VS lorsque IE est égal à 0. Donc, le montage que je IE est égal à 0, ma famille R1. Donc, le H11, le H12, toi, il y a AV. Donc, le montage, il devient عندك هذه VE يعني R1 donc puisque IE est égal à 0 donc IE est égal à 0 donc je te crois AV fois VS d'accord donc VE est égal à V fois VS donc VE sur VS est égal à AV. Donc, l'objectif de cet exercice, je répète, l'objectif de cet exercice a montré comment aller en inverse. D'accord? Mais il l'exercice, toi, il te demande de déterminer les paramètres AV, une équation, ou bêta, une équation, etc. D'accord? Donc, هذه البارتي الأولى. البارتي الثانية. مدام نعم. كيف البيتا تبدا فيها ايكواسيون والافي هي البيتا تبع مليح. البيتا والافي ce sont des paramètres hybrides, oui ou non? Ils sont en fonction des résistances ou des capacités. فهمت؟ كي تتفكر كي لقيناهم احنا. Ils sont des fonctions. يعطيك لهنا circuit فيه des résistances. فيه des résistances ou une résistance par exemple. Ou tu as déterminé les H11, H11, H12, etc. Mais je تلقاهم مثلا R1 plus R2 sur la somme. Exemple, là. Donc H12 est égal à H11, R1 sur R2. Par exemple, là. Donc, ماهيش fonction هذه. اي فهمتك مدام اما نحكي على معناها الافي والبيت معناها هي ال H12 c'est quoi مش AV في الكا هذا. الAV elle est en fonction des résistances ou des capacités وفما زاد des inductances يعني انا نعطيكم في دي سيركوي سامبل. تفهمنا ولا ليه؟
Donc, l'objectif de cet exercice, c'est de montrer comment résoudre ce problème-là en inverse. يعني انت يعطيك هذه خرجت ال H11 ال H12 etc. ومن بعد يعطيك ال AV وتخرج منه d'autres fonctions, d'accord? Il est simple هو, mais ينجم يعطيك exercice يولي compliqué. C'est clair oui ou non? مادام الافي معناها هي كالجا نتاع التنسيون هذيك هي في اس سور في او gain en tension ماهيش c'est un paramètre hybride مش gain en tension اللي باش نلوجوا عليه في الاخر راهو ما مش نفس الافي اللي باش نلوجوا عليها في الاخر اللي تلوج عليها في الاخر وقت اللي يقول لك on alimente notre quadripole et on met une charge d'accord اللي تخدم تفهمنا ولا ليه اي هذوما خاطين هذه الافي سي الافي هي سي لو بارامتر هيبريد في الكا هذا ميرسي مدام جو vous en prie. B, نكملوا الاخرين تو. Donc قلنا ال H1 est égal à j'efface cette partie là. C'est un exercice de cours, mais son objectif, c'est de montrer comment aller en inverse. D'accord? Le paramètre H de 1. H de 1 est égal à IS sur IE lorsque VS est égal à 0. Lorsque VS est égal à 0, donc, je vais un fil, oui ou non? Donc, je dois aller le montage, comment il devient. Le montage devient qui fait un hack aux résistances. Donc, VS est égal à 0. Donc, la résistance, c'est une résistance en parallèle avec un fil et un fil. Donc, c'est bêta IE c'est IS. Donc, IS موجود. فما عادش فما courant باش يتعدى هنا خاطر الريزيستانس تنحات. Du coup, IS est égal à bêta IE. Donc, IS sur IE est égal à bêta. Donc, H de 1 est égal à bêta. Mais il nous reste le H de 2 est égal à IS sur VS lorsque IE est égal à 0. Donc, IE est égal à 0. Donc, le circuit devient comme suit. Ouvert. Ouvert, donc il devient une résistance R2. On a les IS. On a les VS. VS. Donc, VS est égal à quoi? VS est égal à IS. VS est égal à R2 fois IS. Donc, IS sur VS, IS sur VS est égal à 1 sur R2. Donc, H de 2 est égal à 1 sur R2. على خاطر نعرفوا احنا هذه اللي هي c'est 1 sur H2. D'accord? H de 2 plutôt. C'est clair oui ou non? Donc, pour deuxièmement, les significations physiques, attendez comme normalement on fait le cours, hein? L'impédance d'entrée ou l'impédance, le rapport réaction entrée-sortie, etc. On fait le cours, hein? Donc, c'est pas la peine de répondre à cette question-là plutôt. Mais on va commencer l'exercice numéro 1 de la série 2. Comme le khodo هذا et
كملتوا؟ j'efface. Vous êtes là, la ou la lé? Ça va, Fibi, madame, quand même. Ah. Donc, on va commencer l'exercice 1 de la série 2 plutôt. وصلت لكم السيري ها؟ تبقى هذه نعمل فيها نصلح فيها هدايا ونبعثها لكم بعد. باهي. دونك هذه نحيها. دونك عندنا série 2 plus PDF. Vous voyez bien l'exercice? Donc, vous vous rappelez bien, dans le cours l'autre fois, on a vu différents montages d'amplificateurs. Donc, toujours, l'objectif d'un amplificateur est d'amplifier une tension, par exemple, et de faire une opération mathématique entre les signaux. D'accord? Ils sont utilisés dans les calculateurs, etc., les amplificateurs. Donc, ici, on a un amplificateur. Donc, il nous demande la première question, comment l'amplificateur opérationnel fonctionne. Donc, d'après vous, comment il fonctionne un amplificateur opérationnel? Hein? D'une façon générale, d'une façon générale. Il effectue des opérations arithmétiques sur les tensions. Oui. Et il fait, et il fait des amplifications des signaux avec des opérations mathématiques, d'accord? Donc, et il contient une borne inverseuse ou contient une borne non inverseuse. Donc, généralement, il fonctionne en régime linéaire. Si vous vous rappelez bien la fonction il fonctionne en régime linéaire. C'est la zone هذه. D'accord, oui ou non? C'est la zone هذه, il fonctionne. Dans ce cas, epsilon est égal à 0 et V plus est égal à V moins. Donc le 1 AOP fonctionne en régime linéaire. Donc, هذا le régime linéaire. Régime linéaire. هذا régime de saturation. D'accord? Donc, question. Oui. احنا كي قلنا un amplificateur opérationnel fonctionne en régime linéaire معناها ça y est جاوبنا عليه السؤال الأول. Oui.
معني مادام من غير ما نطرح كفاس اللي السينيال نتاع لي دو سينيون نتاع لونطري يضربوا في الابسيلون هي تكون كبيره برشا، تكون صغيره برشا، من بعد كي يخرجوا يضربوا في اللاديات اللي هي تكون كبيره برشا وكل، من غير ما نفسر كيف. دونك سي با لا بين عطينا الكونديسيون هذه كهو الكا ايديال هذه. ونقولوا معناها اللي في دي اوبيراسيون ماتيماتيك وي وي سي بون صاحبك اي. Donc, avec passer la définition de... Mais la réponse exacte de la question, c'est un AOP, il fonctionne en régime linéaire. وتصوروا هذه في saturation. مدام نعم. مدام بربي لي زاوبي الكل اللي نخدموا بهم ديما معناها ايدياله، ديما نحسبهم ايدياله. أغزر تبع مليح. Lorsque vous allez faire des manipulations, on ne parle pas de l'idéal. Yani, في manipulation, lorsque vous allez faire des mesures, ما كتخدم في l'idéal, فما des conditions, d'accord? Par contre, lorsque vous allez faire les études pour faire les calculs, etc., toujours on travaille dans le cas idéal. Ok, merci. في الكارييل تبعت آخر الكور تنوريكم la différence entre le carrière, qu'est-ce qu'il faut tenir compte, les paramètres شنو هما اللي à tenir compte في الكارييل، يعني وقت اللي تعمل manipulation, qu'est-ce qu'il faut ajouter comme paramètre. D'accord? مادام مش الكاركترستيك هيك نتاع الغيال ليديال تبدا تبع في الاكس ديزوردوني. وي هو اش قالك الكيستيون تبعني مليح. La question قالك comment fonctionne un amplificateur opérationnel? Dans quel régime il fonctionne? Dans le régime linéaire. juste قلنا كايديال والكاركترستيك. ليه قلت لك ليه هذيك في الكا ايديال on obtient epsilon est égal à 0 v plus est égal à v moins. Merci. D'accord? Mais la réponse هي هذه هاي. C'est bon? Maintenant, il nous demande de chercher la relation entre V+, V2 et R1 et R2. Donc, V+, la tension V+, elle est là. Donc, V+, c'est هذه هكا ولا ليه؟ Plus وهذه c'est V-. V-. Donc exprimer V+, en fonction de V2, اللي هي هذه, d'accord, 2, et R1 ou R2. Donc, d'après le montage, on va appliquer, qu'est-ce qu'on va appliquer, hein? Rappelez bien. Milman. في le V+, نحكي, hein? Diviseur de tension. Diviseur de tension, voilà. Fait le V+, on va appliquer le diviseur de tension. Le Milman, on l'applique fait le V-, monsieur. D'accord? Donc, deuxième question. Donc, Anna, V+ est égal à R1 sur, donc la résistance est مقابلة على la somme des deux résistances اللي مقابلين la tension الكبيرة. D'accord? Donc, troisièmement, لهنا Milman. On peut appliquer Milman على خاطر عندنا une tension ومعها résistance, ومن هون عندنا une tension ومعها résistance, وعندك في الميليو فهميك يعني في النوع اللي تلقاو فيهم هذوكم عندنا on va déterminer une tension اللي هي le V-. Oui ou non? Donc V- est égal à quoi? On va appliquer Milman في le V-, donc Vs sur R1 plus Vs sur plus V1 plutôt sur R2. Le tout sur 1 sur R1 plus 1 sur R2. Vous êtes d'accord ou non? Oui. D'accord. Maintenant,
Donc, exprimer V- en fonction, c'est la tension entre l'entrée moins de l'amplificateur opérationnel et la masse. Mais, donc, en fonction de V1, VS, R1 et R2. Donc, on déduire la VS en fonction de V1, V2, R1. Comment appelle-t-on ce montage? Donc, quatrièmement, donc, on travaille, notre amplificateur est idéal, donc l'AOP est idéal. Donc, epsilon est égal à 0. Donc, V plus est égal à V moins. Donc, on fait l'égalité des deux fonctions. Donc, toi, je vois les V plus est égal à V moins. Donc, هذه نوحدوها لهنا. Donc, هذيك باش تولي. Donc, VS pour R2. دونك نجيو لهنا نحيو هذا الكل. شو غادرنا تولينا R2 VS plus R1 V1 هكا ولا ليه le tout sur R1 plus R2. Oui ou non هذه est égal à R1 sur R1 plus R2 V2. Vous êtes d'accord ou non? Donc هذه باش تنحى. Donc شو ياخذنا احنا حاجنا VS. Donc VS est égal à R1 V2 moins R1 V1 sur R2. Donc est égal à R1 sur R2 V2 moins V1. Donc c'est clair ou non? Madame? نعم. مدام بالله ال V1 هي تونسيون على هنا معي. V1 هي. ايش معناتها على انا معي؟ معناها باغ اكزومبل V2 حسبناها تبع الريزيستانس 2 والريزيستانس 1. ال V1 على هنا كيفاه؟ عندك تونسيون هذه V2 هذه V1 ديما بارابور على ماس راهي لي تونسيون الكل بارابور على ماس. فهمت؟ هذه VS ديما عندك ماس لهنا. دونك هذيا ال V2 حسبناها لهنا دونك على الماي هذه وال V1 باش تحسبها على الماي سوا هذه سوا هذيا اكسيتيرا. داكوغ؟ انت شنو الماي تختار تخدم عليه؟ اوكي. Est-ce que c'est clair la fonction لهنا ولا ليه؟ Oui, madame. Mais, donc, d'après l'équation, c'est quoi le montage? C'est un montage soustracteur ou différentiel. Hein? Différenciateur, il s'appelle la différentiel. D'accord? Ou la soustracteur. D'accord? Il s'agit d'un montage de soustracteur ou la différenciateur ou la différentiel. La même chose. Oui. Donc, la question d'après. Sachant que R1 est égal à 20 kΩ, pour quelle valeur de R2, VS est égal à 10 V2 moins V1. C'est une application numérique d'ailleurs. D'accord? 2 kΩ, madame. Hein? R2 qui fait 2 kΩ. Voilà. 2 kΩ. Mais on a un rapport. On a un rapport est égal à 10 ou à 20.
دونك الاخر باش طلع له واحد نخدموه ولا نتعديو؟ سي با لا بين مدام. سي با لا بين هكا ظاهره. بي اون باس à l'exercice 2. J'efface. Donc, oui. Donc, on a ce montage-là. Juste, je vais ajouter les questions. Et voilà, شنو Mais. Donc, il nous donne un montage à étages, à différentes étages. Yani chaque amplificateur, nous sommes étage, d'accord? C'est un circuit à différents étages d'amplificateurs. Donc, toujours, on travaille amplificateur par amplificateur, c'est-à-dire toujours pour chaque amplificateur, on cherche la tension de sortie en fonction de la tension de l'entrée intérieure, d'accord? On bat في الاخر نخرجوا le VS final en fonction VE à travers les équations اللي قيناهم في الوسط. هذا يتسمى un montage simple خاطر فيه deux amplificateurs تنجم تلقى 5 6 etc. Bien sûr avec des transistors, avec des diodes, etc. Ça dépend انت المونtage qu'est-ce qu'il fait exactement. خاطر chaque montage donné il est dédié à faire une fonction. D'accord? Donc احنا خدينا على المونtage simple هذايا. Donc, qui contient un diviseur de tension, il contient un amplificateur A1 ou il contient un amplificateur A2. D'accord? Donc, normalement, il nous guide. Mais une fois les exercices, l'idée c'est que chercher VS, ça marche. Chercher هذيا السورتي نتاع الامبليفيكاتور الاولاني en fonction de l'entrée ومن بعديك chercher VS الاخرانيه على l'entrée هذيا اللي هي سي السورتي نتاع الامبليفيكاتور 1 d'accord B. Donc il nous a donné ce montage là donc il demande tout d'abord de déterminer ou d'exprimer A1, UA plutôt en fonction de UE. Donc, UA en fonction de UE. UA, c'est UA, d'accord, en fonction de UE. Il y a une tension, fait le point A, il y a UA, d'accord. Donc, et là, exercice 2, maintenant. On va chercher tout d'abord V- et V+. V- et V+. V- est égal à quoi? Est égal à R4 sur R4 plus R5 fois VS. Est-ce que vous voyez ça ou non? C'est le V-. C'est un diviseur de tension par rapport à UA. D'accord ou non?
UA عادة مدام مش هكاكا فوا UA أنا سميتها في سامحني UA سامحني أصلا صراحة Donc maintenant V+. Je vais aller juste pour vérifier avec le SCA. B. Ou V+ est égal à quoi? C'est un diviseur de tension par rapport à UE. D'accord? V+ est égal à donc R1, R3 sur R1 plus R2 plus R3 UE. D'accord? Donc, هذا تنجم تخدمو وحده خاطر c'est un diviseur de tension, d'accord? Bon, اللي هو c'est V-, V+, plutôt. Donc, et احنا on va faire l'égalité. Donc, V+ est égal à V, V+ est égal à V-. Donc, V+, on a un AOP idéal. Toujours, vous devez rappeler de ça. V+ est égal à V-. Donc, du coup, on a UA R4 sur R4 plus R5 fois UA est égal à on est en train de chercher UA en fonction UA sur UE. Donc, UA sur UE est égal à R3 sur R1 plus R2 plus R3 sur Est-ce que vous êtes d'accord ou non pour ce calcul-là? ده معلق قسمنا على R1 R3 وين عليه قسمنا ال R1 وال R3 هيك R3 sur R1 plus R2 plus R3 ولا باهي عندك ليغاليتي بين هذه وهذه هكا ولا ليه؟ اي دونك عندك UA باش تجيب ال UE لهنا هذه باش تحطها على الدينوميناتور ما عملت شي انا دونك هذه UA en fonction de UE sur UE. Donc maintenant, on va chercher la fonction entre US et UA. D'accord? US et UA. Donc هذه الفونكسيون الأولانية اللي حاجنا بها احنا يرجع دونك هذه الأولى
Maintenant, on va chercher la relation entre US et UA. Sur UA est égal à quoi? Donc, on va étudier ce montage-là. Chana honi. Ana. Hne c'est V-, haka wala li V-, ou hne c'est V+. Mais V-, on va appliquer le diviseur de tension هذايا c'est R9 ou R8 هكا ولا ليه؟ وعندنا UA هذا باش ناخذه وحده. نوريكم كيفاش باش ناخذ المونتاج هذا وحده. كيف هكا عبارة على هذه سي لونتري وهذه سي لا سورتي. ونخرجوا toujours l'idée c'est de déterminer V- ou V+, d'accord? Donc شعلنا هوني V- est égal V- هاي donc est égal à R9 sur la somme fois VS fois US plutôt. V- est égal à R9 sur R8 plus R9 fois US. Est-ce que vous voyez tout le monde, vous voyez ça, الكلكم? Donc, c'est un diviseur de tension par rapport à US. Le V+, c'est un diviseur de tension aussi par rapport à UA. D'accord? Donc, V+ est égal à R7 sur R7 plus R6 UA. عندك هنا R7 donc V+, la résistance اللي مقابلة على la somme اللي entre la tension اللي تجمعهم اثنين. Et la même chose, on va faire l'égalité. Donc on a un AOP idéal. Donc epsilon est égal à 0, V+ est égal à V-. Donc هنا عندك le R9 sur R8 plus R9 US est égal à R7 sur R6 plus R7 UA. Donc, احنا حشنا في US sur UA. US sur UA est égal à R7 sur R6 plus R7 fois R8 plus R9 fois R9. Est-ce que vous voyez tout le monde ça? Donc, c'est la deuxième équation. Par la suite, il nous demande de déterminer US sur UE. US sur UE. Qu'est-ce qu'on va faire? C'est le produit. Donc, نضربوا هذه في هذه. شوفك. نعملوا الفاكتور هذا فوا الفاكتور هذايا الUA تتنحى. D'accord? Donc ça, je vais travailler ici. Maintenant, donc on va essayer de chercher US sur UE. Donc toujours on a l'objectif c'est de chercher la relation entre la tension de sortie avec la tension d'entrée de tout l'étage, les étages plutôt. B est égal à US sur UA fois UA sur UE. Vous êtes d'accord? Donc je termine le produit des deux termes. Donc est égal à R7
R7 fois R8 plus R9, le tout sur R9, R6 plus R7, fois le produit linéaire 3 R5, le tout sur R4, R1 plus R2 plus R3. R3. D'accord? Donc, l'équation finale. Donc, puis, vous calculez le gain du circuit. C'est une application numérique. Il nous a donné toutes les valeurs des résistances et vous allez faire l'application numérique. Donc, normalement, on a les valeurs directement. Les US, on a application numérique pour deuxièmement, US sur UE. Normalement, on 5,625 sans unité. C'est un rapport de tension. Est-ce que c'est clair, oui ou non? Oui. Comme le faudrait acheter comme une remarque. C'est bon, madame. C'est bon. Mais, تابعوني الأولاد. ينجم استنى je vais effacer هذايا وبعد كده نعطيكم l'exercice. هي مش remarque mais juste باش ما إلا كان يجيكم في إكزامان ولا حاجة ما تتفاجئوش وقتها. يعني تجيكم نورمال الحكاية. شفت احنا قلنا مش باش يعطيك هو بالسيركوي يعني بالمونتاج يعني تاع امبليفيكاتور يعطيك ديفيرونت ايتاج في سيركوي يعني ينجم مثلا عندك امبليفيكاتور هوني وفيه لي زونطري من هوني وهو بيدو باش يدخل في ان اوتر امبليفيكاتور داكور يدخل في ان اوتر امبليفيكاتور اكسيتيرا ها وينجم يعطيك دي امبليفيكاتور مثلا هكا داكور يعني يقلب لك لي امبليفيكاتور انتم كي يقلب لك تلقى ديما هذه لونطري اللي من هنا لونطري وهذه سورتي داكور مش ديما باش يحطوه لك دو سيت فاسون لا ينجم يحطوه لك دو سيت فاسون لا ليسونسيال اللي من هوني سي لونطري واللي من هوني سي لا سورتي داكور يعني نجمتك 6 ولا 7 امبليفيكاتور كل واحد كيفاش محطوط فهمنا ولا لي تورينا اكزامبل مدام اكزامبل بليس انا جو شيرش لحظة برك أنا جو شيرش عندي في لي دوكيومون تاعي مادام ينجم يحط لنا السورتي بتاع كل امبليفيكاتور مع بعضهم وي نجم أنا نقولك سا ديبون أنت وشنو أنت وكيفاش باش يخدم لك فهمت استنى واش يكون فيه مونتاج سامبل مونتاج ان بو كومبليكي هذا هما سامبل هذا سامبل
باهي نبعثوا لكم بعد مثالش خاطر ما نحبش نضيع وقت على حساب قرايتكم. باهي مدام. اي تو بعد كان اون فوا كملت الكور نبعثوا لكم اكزامبل باش نضيع الوقت خاطر توا. باهي لحظة برك. دونك اون تيرمين ليكزارسيس. باهي ديجا عطيتو في اكزامان انا نعرفش كان خديتو الكتاب نتاع الاكزامان عندنا. باهي دونك on a ce montage là دونك شوفوا توا شفتوا التنسيون وين حطيت لكم. حطيت لكم من الاول ما هي تمشي هذه التنسيون في 1 تمشي كان مع الامبليفيكاتور الثاني فهمت. يعني il faut faire attention على l'organisation des paramètres. دونك tension V1 انت تشوفها هذه ما تمشي كان مع الامبليفيكاتور الثاني هذا ما تمشيش مع الامبليفيكاتور هذا سي كلير وي نو. يعني احنا ديما ناخذ بالامبليفيكاتور باغ اكزومبل pour le premier انت باش تسميهم مثلا هذا باش تسميه A1 ديما انت تسمي A1 دونك هذا باش تاخذوا وحده هاك شفتوا. دونك الفي 1 تمشي مع يعني لونطري هذه الفي 1 مع السورتي هذيا في هما لي دو زونطري نتاع الA 2. اسكو سي كلير ولا نو. باهي اكزرسيس نمرو 3. Donc on a ce montage là. Donc exprimer VS1 en fonction de V2, R1 et R2. Donc on va étudier l'amplificateur 1, d'accord. Donc شعلنا هونيا le V+ هي هذه c'est V+ وهذه c'est V-. Donc toujours قلنا نخرجوا le V+ ونخرجوا le V-. l'idée. Donc V+ est égal à 0. Si vous voyez bien, le borne non inverseur directement liée à la masse, donc elle vaut 0. حتى لو كان عندنا une résistance لهنا, donc le V+ est égal à 0. Pourquoi? Parce que le courant, il est nul, في le cas idéal. Vous vous rappelez de ça ou non? Oui, madame. Voilà, juste à titre de rappel, باش ما باهي عندك هذه نحيوها. دونك نعاود لكم هنا الفي بلس. دونك قلنا هذه سي في بلس وهذه سي في موان. هذه سي في موان داكوغ. دونك الفي بلس قلنا elle est nulle. Donc وعندنا الفي موان. Le V-, on va appliquer le théorème de Millman, si vous voyez bien. Il fait le cas هذايا. Donc, un V- est égal à VS1 sur R2 plus V2 sur R1. Le tout sur 1 sur R2 plus 1 sur R1. Normalement, tout le monde, il sait comment on fait ça. D'accord? Donc, puisque... نعم. مادام بالله اللوطة معناها ما يقلقش هيك فيل ولا ماس ولا هيك ماس اللوطة. هذا الفيل هذاك هو الماس راه. أي معناها ماس برا. كلهم ماس هذيك. هذه donc est égal à 0. Oui ou non على خاطر V+ est égal à V-. Donc du coup VS1 sur R2 est égal à moins V2 sur R1. Il nous a demandé de déterminer VS1 en fonction des différents paramètres. Donc VS1 est égal à moins R2 sur R1 V2. Donc il s'agit d'un amplificateur. Voilà, inverseur. Donc, l'amplification, c'est grâce à R2 sur R1. Ou le moi, c'est l'inverseur, l'opération de l'inversion. C'est clair ou non? Donc, il s'agit
inverseur. D'accord? Donc, exprimer VS1 en fonction de V2, sachant que R1 est égal à R2 est égal à 10 kOhm. Donc, si R1 est égal à R2, du coup, le rapport il est égal à 1. D'accord, il est juste pour vérifier. ما فماش amplification يولي juste inversion كها هذه سي دوزيامون donc deuxièmement عندنا ال R1 est égal R2 est égal à 10 kOhm donc VS1 est égal à moins V2 هكا ولا ايه Oui. Maintenant, il nous demande troisièmement, exprimer VS en fonction de VS1, V1, V3, V4, R3, R4 plutôt. Mais j'efface cette partie, voilà, mazalto. Je fais ça, Polonia. C'est bon, madame. C'est bon. Ah. Oups. Pardon. Oui. Donc maintenant, on va travailler sur le deuxième montage. باش ناخذ المونتاج هذا تبع مليح d'accord باهي شو عندنا لهنا عندنا هوني هذه سي في بلس وهذه سي في موان نجي نصور لكم المونتاج بلو سامبل باش هكاك تعرفوا هذه موان مدام وهذه بلس نعم بربي الريزيستونس الفوقانية اخ 3 خاطر شنو مفسخة اي اخ 3 اوكي بي هي مفسخة في السرية اي في السرية جو كخوا أتن رجليها بعد بي شو عنا هونية في الهنا دونك هذه سي R4 نعاود فيه جست باش نحطوا الفورم اللي مستانسين بها VS هذه وعندنا هنا c'est une masse وهذه si vous voyez bien عندك deux tensions اللي هما هذوما اللي هي CV1 والاخرى VS1 VS1 هنا R3 و R3 عندنا même résistance باهي دونك تو تشوفوا فيه في المونتاج كيفاش كيما قرينا في الكور دونك اش عندنا الفي بلس est égal à 0 donc هذه سي في بلس وهذه سي في موان mais moi on applique quel théorème de Millman. Voilà donc V- est égal à VS sur R4 plus V1 sur R3 plus
VS1 sur R3. R3. Le tout sur 1 sur R4 plus 1 sur R3 plus 1 sur R3. D'accord? Donc, puisque V plus est égal à V moins, donc V moins est égal à 0 aussi. Donc, donc je te rends VS est égal à moins V1 moins VS1 plus plutôt le nez, moins donc fois R4 sur R3. Vous êtes d'accord ou non? C'est clair? Oui. Oui. Donc, la question, la question 3. D'accord, allez. Question 4. Madame a des questions. أي اسأل monsieur. مدام المونتاج الأصلاني مش فمك البرانش أخرى باراليل مع هذوما اللي فيها ال R2 وال R1 وال V2 أني monsieur. أعطيني اسمعني كان لازم tu partages ton écran avec moi. أني ما فهمتكش. أني المونتاج الأصلاني هو هذا. أي مش اللي رسمته معناها في اللي رسمته سميتو هذا monsieur. تبعني مليح. تنقص منه البارتي. هذا يخدمنيه وحده هكا ولا ليه؟ هذا يخدمنيه. توا خدينا هذايا هذايا سي ار 3 شفتها؟ هذايا اتونسيون هي هذايا هاي باهي وعندك الفي اس هذه شفت الفي اس تبع الار 3 ما في النو هذا شفت النو هذايا هو بيدو هذا هو بيدو هذا نفس المونتاج مسيو راه اي في بالي تو فهمت سي كلير بي دونك لهنا اش قال لنا ال R3 est égal à 10 kΩ و R4 est égal à 100 kΩ. Exprimez VS en fonction de VS1 et نعم مدام سامحني قصيت عليك مدام مثال بعد فما بعد بارتي نتاع الار 3 معنا نو مثال من بعد ار 3 فما نو ومن بعد نحط لا ار 3 لوط مدام وين في اس 1 بارتي هيك هذه هاي في اس 1 عندك النو هذيا تقصد النو هذا بعد الار 3 نحطوا ريزيستانس غاديك مادام متاثر نحن قلنا المريفات الاي غاديك زيرو معناها ما عباره ما زيرو ها شفتوا كيف الكورون هذا زيرو هاي مادام معناها كي نحطوا غاديك ريزيستانس كيفاه كيفاش معناها نحوها هكا اي ما تجيش هي ريزيستانس غاديك فهمت ما تجيش ريزيستانس ديريكتومون لي لامبليفيكاتور غادي في الكا هذا نحكي اي جوست حبيت نثبت معناها ايش اذا كان مثلا اكزامبل اللي كان فما ريزيستانس وتولي الريزيستانس هذيك مش تتحسب على خاطر كيما قلت انت سي الي نول لو كورون غادي معناها سي بون فهمتك حبيت جوست نثبت مدام نعم مدام معناها توا البارتي اللي نقصناها هذيك نحيناها من المونتاج عوضناها بالتونسيون في اس 1 معناها هذيك هي ما عوضناهاش مسيو انا خرجته لك وحدك باش تشوفوا فهمت خاطر هو يبدا يلعب لك بالعاني ساعات الفيل يطولوا وانت تولي تدخل بعضك انا جست باش وريتك كيما في الكور اما هو بيدو ما نحينا شيء مسيو قلت لك عندك سيركوي كامل باش تاخذ ايتاج باغ ايتاج يعني امبليفيكاتور باغ امبليفيكاتور فهمت ايوه فهمت ولا ما فهمتيش مسيو مستعد باش نعاود نفسر لك راه كان ما فهمتش انا فهمت معناها كيفاش حسبنا الفي اس 1 نتاع هذيك كل معناها وبعد معناها ما عاودناش المونتاج كامل خدينا كونش الفي اس 1 اللي حشنا به مازلنا ما كملناش ليكزارسيس توا الفي اس 1 هذه شفتها هذه ما هو السورتي نتاع لامبليفيكاتور ا 1 هذيك باش تولي اون انتري نتاع لامبليفيكاتور ا 2
يعني l'amplificateur A2 عنده 2 entrées. فهمت اللي هما هذه وهذه. فهمنا ولا ليه؟ يعني هذيا الV1 l'entrée هي parmi les entrées نتاع الA2 ماهيش تابعة الA1. فهمت؟ اي خاطر شوف انت دابخي لو سيركوي اسكو لاصقه في الA1 ماهيش لاصقه جمله. جست انا خرجتها وحدك المونتاج هذا خرجته باش تشوفوا ميو هكا. باهي سي بون جو باس ولا مازلت فما دوفر كيسيون؟ باهي لهنا on va chercher la relation اللي هي قداش Donc, l'R4 قداش قلنا R4 est égal à 100 kOhm ou l'R3 est égal à 10. Donc, c'est un rapport de 10. Chez toi, il est égal à VS est égal à moins 10 V1 plus VS. OK. Donc, on a l'amplification de 10. VSA est égal à 10. Donc, amplification plus inverseur. D'accord? Donc, c'est un... Il s'agit d'un... Sommateur inverseur. Sommateur inverseur, voilà. Sommateur inverseur. D'accord? Mais la question d'après... Donc, exprimer VS en fonction de VS1 et V1. Donc, VS1 et V1. Donc, cinquièmement, exprimer VS en fonction de V1 et V2. Donc, il va dépasser le VS1. Donc, l'objectif final de n'importe quel circuit, c'est de présenter la tension de sortie finale en fonction des entrées Loulani. D'accord? Donc, هنا باش نعوضوا ال VS1 par sa fonction. قداش قيناها احنا قبيله VS moins V2 VS est égal à moins V2. Madame, est-ce que ناخذوا les valeurs نتاع R2 ولا juste نكتبوها moins R2 sur R1 fois V2 خاطر احنا كيك لقيناها معناها مدام مادام الميكرو خاص. مادام قصت يا أخي خرجت. يب خرجت. ايه كم قرينا انت مادامك فاهمة؟ كملاه. هاي كم قرينا انت عملنا بارتاج. باهي وين وصلنا في الكستيون؟ أيه هاي رؤية ما عنديش بارتاج الحق خدمته على ورق. استناو نقول لكم حاطين انتم الفيشي اللي قدامكم. بارتاجي وحل الميكروسوفت بورد. باهي لحظة. نستناو فيك رؤيا. استنى حلمي مشي يتحقق يا رب. شنو اللي بروف؟ استنى
نديرو خلي نحل الوايت بورد على الجنب. وإذا نجبو نمشيو نخرجوا الناس الكل سي بون فات الحصة ديجا ما الساعة نستناو عاد تبغي تكمل تفهم الكيستيون. لحظة نصنف. مادام هوني راهي قاعد جسمي لا تسمع فينا. كل مادام هانا مكملين. لحظة كنت تحب معناها مادام باش هاي نحل لكم. برا شو حللنا يتوكل على ربي. هاي بري سي بون تشوفوا توا. اوكي مدام جو سوي لا ديزولي. هي مش في الغيونيون راه جست موجودة. هاي دخلت في الغيونيون. دخلت توا. سي بون خسرت باهي. هاي مش لازم باي باي. انا ما فهمش نبعثهم في الطريق. كمل مازالت ما جاش. اوكي باهي مفيد. او هذا تاع شو اسمه هو هذاك اللي قريناه. من وصلنا فما غيونيون أخرى فيها كان مدام برا ما نعرفش يعني هكا بقيت كنتو. استنى تعاون ننفيتي. تي واش قعد بليك كيستيونيت قعد زوز. هي وصلنا شنو هو؟ حلت نسيت ريونيون أخرى مدام. لحظة تعاون ننفيتي يا أخي ديجا مازالو 2 كيستيون دو كالكول مش. بقى احنا قلنا حاصيل. لحظة نكمل لكم. قلنا الفي اس هي قاعدين مركزين. لحظة موان ار4 لحظة سير ارتر. ما فهمتش عاودت لي. يستنى سيرين مازلت قاعدة نكتب في القاعدة اللي فاتت. بي اس ا استنى لحظة بحسب هذيك شنو هذه حرف الأول اركان. لا بي اس خطك ما عجبنيش روح عاود هو جراف. لحظة حروف فاشلة. ريسترون يا جماعة. خليه يقعد والله قبل باش نفسر. هي آية الهاوي تولف. لحظة باش نعطيكم في الآخر. هذه ريت الفي اس باش نرجعوها للإكسبريشن نتاعها اللي هي موان في 2 باش ناخدو الكالكول اون كونسيدراسيون تاع القسمة اللي عملناه قبل. قاعدين تفهموا ولا؟ Yes, we understand. دونك لي زرب خلينا نكمل. حسيلو هذه من بعد باش تولي في صبنا صبين مش قاعدين نفهم. لحظة هذه باش تدخل الموا. يا رؤى الميكرو قص. يوتاني انتو كذا يطلع كان ايمن. نكملوا في راحتنا. تطلعي مدام يوتاني والله خاطيني مش مخي مش صغير راني هذا هي. بيا يكملوا فوق سي واي فوق سي. فهمتوا لنا حد لنا فهمتوا ولا فهمتكم يوتين مرة أخرى. شنو هذيك الاديس؟ لا عاد مش تحط ديريكت لي فالور مش تولي اسمع لحظة احنا بدينا من الفورمول هذه. تكتب مش لا بدي فيا اغتي. شنو هذا مش خاطرني كبير راهو ولا حال امشي. ركزوا شنو قد نص عليكم ولا على الوايت بورد توا؟ هاي يمشي. ايه
ونوصل. يا اخي قصيتو لونغيسترومون يا اخي. لا مازال يمشي. لا يمشي. المفيد ريت قلت لكم في اس بدينا بالاكسبرسيون تاعها اللي هي موان ار 4 سور ار 3. برو مدام عرفتش كيف بدرو شنو هو شنو السيري مدام مش انتي مدام راه نحكي على البروفا كيف برو يعني مين موجودة وحدنا ولا شيء؟ وين الرو مش كتبت مش لنا برا ما نادية قالت هاكا كنت مشيت تعيط لها. الو وزيت لا وي وي مدام لحظة دخلت لن تتحسن جو سي با بوركوا اول مره تصير لي بي نرجعوا لحظة عشان نقص البارتاج. لحظة كنت نفسر لهم هذا كنت تحب فوالا انا قد بيت قلت يا اخي فوق تفسر لهم ولا شيء الحكايه واش نقول باي باي. برشا قصد لنا هاي استنى وينو الاكران تاعي. électronique je peux partager ou خاطر انا انتم طلبتوني PowerPoint parcourir tableau blanc نورمالمون هي تقعد لحظة برك بالله. ليه لحظة يا وليد. C'est bon madame Rem في البارتاج. في البارتاج vous voyez. لا توا قص. البارتاج حاجتي بالبارتاج دو l'écran وينو؟ ما عادش موجود في البريزونطاسيون تاعي. سي مدام الفوق بحذا الميكرو نورمالمون فما ليه نشوف على البارتاج نتاع البورد على الباج نتاعي. اوكي فهمت. نشوف البيرو تشوفوا فيه توا نتاعنا. وي بي قول اسكو الباج تحلت ولا لا. ويني استنى نعاود نحلها. هيك الزرقاء اللوطة نو اللي بحذا تيمز هيك وورد لي باج وورد. شو ما فهمتش علاش هربت. نورمالمون ترجع هذيا. بي نرجع هوني نحل السيري فيت في دوكيومون PDF. Normalement c'est bon vous voyez hein. هاي بي نرجعوا ليكزرسيس نتاعنا حنا توا انسيغي هذيا. هاي فوالا هربت لهني سي بون موجوده. مي وقفنا لهني قبيله هكا ولا ليه؟ دونك قلنا نعم الA هذيك شنو الA c'est l'amplificateur. Alors l'amplification, le gain d'amplification. قال لك vérifier que VS est égal à la forme A V1 moins V2 V2 moins V1. Préciser A, on déduire le nom du montage. A c'est l'amplification. هكا ولا ليه؟ Elle vaut 10. Donc le signal interne il est amplifié de 10. Un facteur de 10. B. La question d'après. Le montage donc le circuit c'est un montage c'est un montage soustracteur, d'accord. Une soustraction, une opération de soustraction. Oui, je me prends la application. Calculer les courants d'entrée du montage et la tension de sortie, sachant que V1 est égal à 0,5 volts ou V2 est égal à 1 volt. في l'entrée شعلنا le V1 est égal à quoi. فما الكورون هذا تبعوا مليح. استنى نجي فا cette partie là. عندك الكورون هذايا
هذه سي I1 d'accord وهذا سي I2 احنا on va appliquer une loi des mailles عندك ال V1 est égal à donc V1 V1 est égal à quoi نجموا تبعوا مليح الاولاد عندك ال V1 باش تمشي باستعمل الماي هذيا شفتوها الماي ولا ليه الماي هذي اللي هي تعطينا لازم تزومي في مدام. نزومي اي استنى اجي فاصل الكل في النظافة وتنزل زومي لك صافا هكا استنى نعاود نفسخها مفهمتش بيه متفسختش لحظة برك نعاود نفسخها رجعت بالتويل نزلت على قرص ايه به تبع مليح الماي هذي استنى شبيه ترجع تعب الروتيناتور به عندك الماي هذي شفتها هذي دونك الماي هذيا قاعدين تبعوا فيها نلونها لكم هاي ماي هذي شفتوها الماي هذيك باش تعطينا دونك هذيك باش تعطينا V1 est égal عندك هذه سي I1 هكا ولا ليه I1 وهذه R3 وعندك التونسيون هذه اللي هي V1 est égal à R3 fois I1 I1 سميها ولا كبير هكا نسميها داكور دونك I1 ال R3 معطاهالنا قبليكا I1 est égal à V1 sur R3 قداش عطاهالنا ال R3 est égal à 10 كيلو اوم وال V1 عطاهالنا داكور دونك 0,5 sur 0 est égal à 0,5 sur 10 donc تلقاها 50 micro ampères. Est-ce que vous voyez comment on a déterminé I1 ou non? Oui. Ok. Ou le V2 تاع حاجتنا بالI2 quelle est la relation? Donc عندك هذه ال R1 تعرفها الفالور نتاعها باش تخدم بهذه الماي هذه دونك يلزمك تلوش اسهل ماي V2 est égal à R1 fois I2 du coup I2 est égal à V2 sur R1 est égal à قداش ال V2 est égal à 1 volt sur 100 kilo ohm 10 micro ampères كيلو هذه تحولوهم كيلو تحولوهم لهني فوا 10 لهني دونك فوا 10 3 لهني فوا 10 3 micro ampères d'accord وتلقانا ال VS est égal à moins 10 fois 1 moins 0,5 je l'aurai à moins 5 volts. Et l'exercice est terminé. Donc la séance prochaine, Inch'Allah, ce sera le mercredi, Keka. أي مدام mercredi. Mercredi وتقعدنا séance نتاع الجودي زايدة. دونك انتم باش جودي قاعد يقري فيكم نتاع جيستيون ولا ليه؟ اي نقرا. اي اما جمعة غدوة تقراو عنده. اي غدوة ولا نقرا جيستيون جمعة جاي عندنا سي بلس بلس. عليه سي بلس بلس؟ خاطر شنو عليه صحبة؟ عاد تخليني وقتي. اي في ساعتك مدام امريكا. اي ساعة ونص هما دو سيونس يعني هو دو سيونس مادام ما سيبوزي باغ جروب عندك وجروب يقرا ماتير اخرى. انت قسمت يعني هو ساعة ونص عندي انا وساعة ونص عند البروف الاخر هكاك ولا ليه؟ اي فوالا هو يعني نورمالمون اذا كان بريزونسيل معناها في ظروف عادية نقرا جروب يقرا عندك ساعة ونص
وجروب الاخر يقرا او ميم طون ماتير اخرى وبعد نقلبوا الجروبات. اي فوالا يعني ساعه ونص باش تقعد نتاعي انا شيخو كان ساعه اي ونص فوالا اما ساعه ونص كهو مش 3 سوايع. يعني ساعه ونص ديجا ساعه ونص 3 سوايع صعيبه باش واحد يقرا على فيل يعني في هكا نفس الجروب. بي دونك لا سيونس بروشين ان شاء الله اون فا كونتينيي لو كور. نعم مادام عندي سؤال صغير. مادام بالله في الكيستيون 4 احنا لقينا في اس يجال موان 10 في 1 بلس في اس 1. استنى في الكيستيون نيميرو 4 في اس في اس était en fonction de VS1 ou V. Oui, donc لقيناها موان 10 في 1 بلس في اس 1 وكي نرجعوا للكيستيون 2 لقينا في اس 1 يجال موان في 2 مش نورمالمون تولي في اس هي في 1 موان في 2 مش في 2 موان في 1 موان 0.5 موان 1 تولي لي 5 فولت. انت تحكي على الكيستيون الاخرانيه بالكل؟ اي معناها خاطر احنا استعملنا اللي قبلها باش نجم اي مادام نحكي على 5 اللي في اس هي موان 10 في 1 موان في 2 مش هكا مادام؟ اي صحيح كلامك تولي الموان تتنحى هذيك مش موان 10 بلوس دونك 5 فولت اي دونك 0.5 موان 1 اي 0.5 موان 1 قاش تعطيك؟ ما تولي موان وعندي موان 10 تولي لي 5 فولت معناها 5 فولت صحيح اي هكاك صلحها. لحظة برك دخل بعض بستيلو هذا وستيلو دونك هنا موان هنا بلوس. اش قلنا دونك وقتاش نادية ولا الميركودي ان شاء الله نقعدوا 11h30 ولا تقراو بريزونسيال ولا ليه؟ لكن ليش نرجع بريزونسيال دونك ساعتين من اليوم. ساعتين باهي ونهار ونهار الخميس بريزونسيال ولا لحظة برك نهار الخميس لا اونلاين نهار الخميس اونلاين. دونك احنا نقعدوا انا وقت نهار الخميس 8 ولا 10 8 ولا 10 غير بعض فوالا اي مي انا ميساج جو سوري ديسپونيبل يعني ما يقلقنيش. داكور ان شاء الله. ميرسي. وي شكون حاجه مادام مش فما الكورون اللي داخل من الفي اس 1 للامبليفيكاتور الثاني هذاك ما نحسبوهوش هذا هذا وين باش تحسبوا ترى واش تحسبوا الا كان هو هذايا عندك هذا وهذا ماشيين لهنايا هكا ولا ليه عندك النو هذايا هو بدو هذا ليه مادام مسألة نحسبوه هو اللي خاطر هو قال كالكولي لي كورون في معناها انت باش تحسبوا اما لهنا واش تحسبوا عندك اون ماي هايك عندك الماي هذايا ولهنا في الماء مش موجود لهنا ما عندك حتى ريزيستانس فهمت لهنا دونك باش تحسب كاين الكورون اللي ماشي للار 2 الار 3 بلوتو لهنا الار 3 هذه فهمت الماي اللي فيها في اس 1 ونربطها بالبلوس معناها بالماس في اس 1 والار 3 ما قالكش لا وجهي كورون هذا قالك لا وجهي هذا وهذايا اي 2 يعني الكورون اللي تابع في 1 والكورون اللي تابع في 2 فهمت كي نجي وقال لك لهنا تبع لي اعطيني الكورون هذايا مثلا اي 3 يسميه شتولي تعمل هكا انت والفي اس 1 تطلعها فهمت مادام انا كي قريت الكيستيون كالكولي لي كورون دونطري دو مونتاج فهمت معناها زوز كسوا ولا هذه راهي سي اون انتري انترميديير هذه شهمك فيها لي دو زونطري هما هما عندك لي دو زونطري اللي هما الفي 1 والفي 2 داكوغ هذه سي اون انتري انترميديير اللي هي سورتي نتاع الامبليفيكاتور الاولاني دونك مش نحسبوها احنا ديما حشنا الفونكسيون تاعنا السورتي الفي اس اون فونكسيون الفي 1 والفي 2 دونك هذوما لي دو زونطري يعني لي كورون كي كوريسبوند ا سي دو زونطري فهمنا فهمتك اوكي ميرسي مدام جو t'en prie مدام فما دوطر كيسيون وي مدام توا الاي موان في الامبليفيكاتور الثاني مش ايكال زيرو ولا هادي تيكال زيرو هادي تيكال زيرو مش معناها كيفاش عملنا الماي اللي بالفيغ هذيك كيفاش تعدينا معناها على البلاصه هذيك وهي عندك ما يهمكش في الكورون انت توا لهنا الكورون الاي اش تستعملك حد وحد الار 2
اما هذا الكل ما فماش كورون لنا إيه، هذا هو الكل tu t'en fous ما فماش اون ريزيستانس. فهمت شنو نقصد ولا ليه؟ اي معناها الكين والفيل ما فماش ولا ليه ما فما فيل اما ما يهمكش في الكورون اللي باش تعديلو لهنا سي ان فيل لهنا سي زيرو لهنا سي زيرو. اي مش فما خيط ما خيط وما يهمكش فيه يعني يوصلك للماء وكها يوصلك للماس. انا في بالي معناها مادام ما فيوش كورون نجم كي بيك بلاش معناها. ليه ها فما لي الماس مسيو عبارة على خيط فهمت. خيط ما يتعدوش كورون مسكر مع الماس فهمت. سي بون. Oui, madame. D'autres questions? مدام جوست حاب نسألك دونك لي شيما اللي قريناهم المرة اللي فاتت جوست تعلمنا بهم كيفاش نخدموا هكا وما نحفظوهمش معناها ليه جوست ما تحفظهمش باش تولي هي قلت لك مسيو باش تولي تخرج كل مونتاج وحده ديجا من الفونكسيون هو باش il va te guider كل مره يقول لك خرج لي فونكسيون وانت هكا تعرف شنو هما لي فونكسيون اللي فما معناها مدام هكا سوستراكسيون ليكزارسيس اللي نجم يجينا في الدي اس اي حاجه كيف هكاك مي مونتاج ان بو كومبليكي وكاهو فيه بلوس انا هنا عطيتكم دو زيتاج يعني دو امبليفيكاتور ينجم يكون 5 6. بحق مدام ليه ما تنسيش قلت انا باش نبعث لكم ليكزامبل نتاع يبداو مقلوبين لحظه نبعث لكم اقعدوا معايا تحبوا اونلاين تحبوا تعلقوا ميساج نلوج لكم اكزامبل ونبعثه لكم الصالة حتى في الصالة. مدام نجم يكونوا باغ اكزومبل دو امبليفيكاتور ان سيري ولا ان باراليل معناها ناخذهم نخرج عليهم شنو دي كوادريبو ولا هما سون دي كوادريبول راه اما لا مش اجي نقول لك سا شفت كنت باش نعقدها لكم شويه دو الكترونيك بيور فهمت. انا جيست نحب نلوج لكم يمين هما لي زاو بي هذوما دونك هذا سيت انا او بي لحظة برك لحظة نحل الدوكيمون اللي عندي وتنلقى لكم pas celui-là. Et donc ce sont des simples.
هو نورمالمون كي قريتو انتم عمليو الديود ندخل لكم لي ديود ولي ترانزستور، اما فيسك ما قريتوهمش عمليو لا مادام ما فهمناهمش. لا يعني قلت لك انا جي سامبليفي لو كور. عايشك مادام. خاطر نورمالمون تعرف الفونكسيونمون تاع اون ديود. بوتيتر جو في ان بتي رابيل ولا لحظة برك هو هنا ما لقيتوش. شفت مثلا مونتاج كيف هكا كيف هذا شفتوا هذا شفتوا مي هو يقلب لك يقلبه لك الامبليفيكاتور يعني تشوفوا انتم الشيره الاخرى. ليكزامان فما اكزامان عطيتو عمنيول ولا عمنيول جو سي با جي اوبليي ولا ديس جو سي با ان توكا فيه المونتاج وانا ما عنديش منه خاطر قلت لك البيسي تقديلي بيراتيلي. مادام تقدرش تعاود لي كي نلقاو كيكا مقلوب شنو نعملو؟ نفس شنوش تعمل؟ تصوروا لنا يعني مادام نخدمو عادي بالتابلو. قلت لك نجم تصوروا لنا على التابلو وتفسر لنا كيفاش يصير. استنى لحظة نصوركم على التابلو أحسن حاجة هكيك. هاتوا نعمل لكم ان بتي مونتاج. لحظة برك وينو التابلو. هو سهل شايله فيه جوست باش كي تراوه ما تتفاجعوش وكها. الا كان عطيتكم جو سي با من انا حضرت ليكزامان ما بوتيتر باش نبدل دي زيكزارسيس وكا. مثلا عندك هذايا ان امبليفيكاتور فيه هاك اكزامبل مع هذايا سي نوتر هذايا امبليفيكاتور هذايا فيه هذايا تبع الماس ومن بعديك يجيك لهنا يعطيك ان اوتر امبليفيكاتور داكوغ يجي هذيا يدخلها في ان اوتر امبليفيكاتور. هذيا مثلا فيها وعندك هذيا يعطيك الريزيستانس لنا مع هذيا ويجي يعطيك لهنا مثلا جو سي با une autre tension. فما ريزيستانس باغ اكزومبل هنا اكسيتيرا. يعني انت هذايا شفت هذا المقلوب مثلا ويعطيك لهنا ان اوتر امبليفيكاتور زيدا. هذايا سي اون سورتي وي نو في اس. هذه تسمى في اس 1 في اس 1 هذه في اس 2. الفي اس هذه هي لونطري نتاع الامبليفيكاتور المقلوب هذا فهمنا. يعني السورتي فينال نتاع السيركوي الكل هي هذه. فهمت شو تقصد ولا لا مسيو؟ مانيش قادر افيك مادام ماكمش تراو في الاكران. لا وحدة اي سبب سبب. دونك الفلاش الاخرانيه هذيك هي اللي صورتها الفي اس فينال معناها. هذه الفي اس فينال فوالا. دونك هذه سي في او هذه سي في او داكوغ وهذه سي اون سورتي. اما الفي اس فينال من هنايا علاش خاطر السيركوي باش يمشي هكا دونك السونس نتاعو هكا ونجم يزيد يقرب لك دي زامبليفيكاتور. انت لازمك تتبع ايتاج باغ ايتاج فهمت. بون انت لي كيسيون سيرون غيدي راهم يعني ايتاج باغ ايتاج باش يخدم لك في لي كيسيون فهمنا. مادام جوست بلي كيسيون اخرى مقبيكا كي صورنا الكاركتيرستيك لشنو يصلحوا مادام كي باش يصور لك دغوات معناها شنو يصلحوا مقبيكا في عملنا دغوات لينيير وقلنا في الريجيم لينيير هذيك سي لو فونكسيونمون دو لا او بي. ما فهمتش معناتها خاطر جوست ابار بوتيتر الكيسيون هذيك ما استعملناش جمله في الاي هذه لا بونت نتاع هذا شنو في سي سي سور رابور امبليفيكاسيون هذا. داكور.
كاين شنو دخل لكم في لي غراف باش تولي بلو كومبليكي، باش تولي تخدم في الريال، فهمت؟ وفي الريال عندك دوطخ بارامتر اللي هما هذوما لي دو تونسيون هذو. دونك بوتيتر باش ندخلوا شويه احنا في الاخر وكا. مادام معناها احنا ما باش نخدموا en réalité كان بالليديال. Jusqu'à maintenant, hein? Jusqu'à maintenant. Je dis bien jusqu'à maintenant. فهمت. تو إلى حد اليوم باش تخدموا كان بالإيديال. La séance prochaine, on va voir. Mais DS حد اليوم. اوكي. لا سيونس بروشين تحسب في الاكزامان، خاطرش بقى لنا ظهري لي ترانزستور ترسيتي مش باش نقريه لكم، خاطر لازمني نقريكم لي فيلتر اكتيف. انتم قريتوهم عملوا لي فيلتر باسيف. وي مدام المام سيركوي ما مي فيلتر باسيف اللي فيه ريزيستانس وكاباسيتي. filtre passe-bas ou شنو احنا donc le filtre passif il contient des filtres des composants passifs اللي هما résistance ou bobine ou واحد capacité. Les filtres actifs les amplificateurs les amplificateurs هذوما ce sont des composants actifs l'amplificateur. donc ينجموا نخدموا les filtres actifs. donc خاطرش توليو نخدموا transistor ومن بعد transistor واحد و l'amplificateur واحد et ça sert à quoi comme opération. il vaut mieux نكملوا في les filtres actifs هكاها. وبعد كان بقانا الوقت نخدموا لي ترانزستور خاطر ما بديتوا مخر انتم مشكلتكم. ايه مادام ما قرينا 2 شابيتر ما يكفيوش للدي اس. ليه الدي اس سافا نحكيك على الاكزامان يا اخي. الاكزامان مازالوا 3 سيونس فهمت. واحنا نحسب للدي اس علاش نعديوه الجمعه اللي بعد. دي اس قلت لكم نحطكم حد اليوم حاضر ديجا هو فهمت. اي داكور. دونك اللي عنده اون كيستيون باش يراجع ميساج جو سوري ديسپونيبل راهو جوست كلموني وكا عندك نمرو تليفون عند صاحبتك قولوا لي كونيكتي وكا هو داكور. Merci madame. Je vous en prie. C'est bon. Donc à la séance prochaine à vérifier Nadia. اي مادام ميركودي ان شاء الله الساعتين وجدي ان شاء الله حتى نكلمك. اي هي سير ان شاء الله. إلا كان فماك n'importe quelle modification قولي وكا. داكور ان شاء الله. باي باي. باي باي.